Bonjour les élèves, dans cette vidéo, Inch'Allah, on va reprendre la deuxième partie de notre résumé de cours sur les applications. Donc, كيف ما كيبان لنا في l'écran, on va traiter les trois titres اللي بقاو لينا. Le premier titre غادي يكون la définition de la restriction, le prolongement d'une application. Après la partie entière d'un réel, la définition de la partie entière. Après la composition de deux applications. On va commencer par le premier titre, restriction, prolongement d'une application. Définition, soit F une application de E dans F, soit A une partie de E. L'application définie de A vers F qui associe à tout élément X de A l'élément F de X s'appelle la restriction de F sur l'ensemble A. Donc, غادي نبداو بهاد يعني la première يعني moitié ديال هاد la définition باش نديفينيو la restriction de F. Alors, بمعنى أنه ملي كيكون عندي واحد l'ensemble A كيكون inclus في l'ensemble E وكتكون عندي à la base une fonction f qui est définie de E vers f qui relie les éléments x de E, les antécédents x par les images ديالهم f de x. Alors, ملي كنعتبر بأن عندي واحد la fonction g اللي كتكون هي la restriction de f sur l'ensemble A, donc هاد G هادي كيكون l'ensemble de départ ديالها كيكون هو A اللي هو بطبيعة الحال une partie de E كيما شفنا هنايا في الشرط الأول كيكون عندي A كيكون inclus dans E. donc G في l'ensemble de départ ديالها كتكون هي A كتمشي لينا vers F et que relie les X ب G de X اللي في الحقيقة راه كيساوي ب F de X. Donc, à partir de cet exemple, شنو كنلاحظوا بأن في الحقيقة هاد G اللي هي la restriction de la fonction f راه ما هي إلا la fonction f غير اللي ديفيني في واحد l'ensemble اللي هو صغر من E اللي هو f. Donc, je peux dire بأنه G ou l'application G est la restriction de l'application f sur l'ensemble A. Après, باش نفهمو مزيان هاد la définition, يعني on propose de voir هاد l'exemple. Soit l'application f il est définie de R vers R qui relaie les antécédents x par l'image ديالهم اللي كتعطينا 3 la valeur absolue de 1 moins x au carré plus x. Alors, la question ديالي, on se demande d'écrire l'expression de f sur l'intervalle ou le segment moins 1. Alors, في الحقيقة أنايا علاش كنقلب à partir من هاد la question, c'est de trouver la restriction de la fonction f sur l'intervalle ou le segment moins 1. Donc, غادي supposer واحد une autre application G, d'accord, اللي غادي تكون soit G la restriction de l'application f sur l'intervalle moins 1. Alors, donc, pour trouver l'expression de f moins 1, il suffit de trouver l'expression de g de x. Et g de x, il est défini dans l'intervalle moins 1. Donc, il faut que l'application g, غادي تكون définie من l'ensemble de départ ديالها غادي تكون هي moins 1 وفي l'ensemble d'arrivée راه غادي تبقى هي r qui relie les éléments x بلا valeur ديالهم g de x اللي كتساوي f de x. Alors, par la suite, غادي نحاولوا نلقاو l'expression ديال g de x, quel que soit x, appartient au segment moins 1. راه كيكون عندي g de x égale à f de x اللي كتساوي 3 la valeur absolue ديال moins 1 ديال 1 moins x au carré plus x. Alors, 1 moins x au carré في l'intervalle moins 1 غادي خصني نعرف يعني كيفاش غادي تكون الاشاره ديالو. دونك الا شديت هاد لو بولينوم هذا غادي نقولو اون بوز لو بولينوم بي دو اكس غادي نسميوه هو 1 موان
x au carré. وغادي نحاولوا نخرجوا لي غاسين ديالو باش نديروا لو طابلو ديال لي سيني. دونك اون رومارك بان هاد بي دو اكس الى حسبنا دلتا غادي يخرج لينا واحد العدد وغادي نحسبوا لي غاسين اكس ان اكس 2. مي يعني هنايا في لا فيو راه كتبانوا الحلول ديال بي دو اكس كيبانوا فاسيلمون. علاش؟ لان واحد ناقص اكس او كاري راه هي واحد ناقص اكس فاكتور ديال واحد زائد اكس. دونك لي غاسين ديال بي دو اكس راه غادي يكونوا هو 1 et moins 1. دونك اون رومارك بانه que P de x admet deux racines. Les homa x1 égale à 1 égale à moins 1 et x2 égale à 1. Donc نقدر دابا غادي نحط لو طابلو ديالي ديال لي سيني ديال لو بولينوم ديالي P de x. Alors après avoir tracé le tableau ديال لي سيني غادي نحاولوا نحطوا لو سيني ديال لو بولينوم P de x. حنا كنا شفنا في لو ترون كومان في واحد لو كور ديال لي زيكواسيون دو دوزيام دوغري ولا aussi حتى في لي في لو كور ديال لي زينيغاليتي ديال لي بولينوم دو دوزيام دوغري شفنا لو طابلو ديال لو سيني. كنا شفنا بان ملي كيكون عندي لو بولينوم P de x كيكون عنده جوج ديال لي غاسين. الوغ في الخارج ديال لي غاسين راه كيكون لو سيني ديال P de x هو لو سيني دو a ووسط لي غاسين راه كيكون هو موان لو سيني دو ا ولا لوبوزي ديال لو سيني دو ا. دونك انا لو سيني دو ا ديالي الا اعتبرت هذه هي a x au carré plus bx plus c, donc ax au carré donc moins x au carré, donc le signe de a il est négatif هو moins, donc هنا moins moins le signe de a غادي يكون plus وهنا le signe de a غادي يكون moins. alors هنايا الا بغيت نعرف لو سيني ديال لو بي دو اكس في الداخل ديال لانترفال موان 1 اللي انا خدام فيه دونك راه سي ان سيني اللي هو بوزيتيف. دونك جو بو ديدوير بان الداخل ديال لا فالور ابسولي راه غادي يكون بوزيتيف. داكشي علاش راه ليكسبرسيون ديال جي دو اكس ديالي الا حيدت لي فالور ابسولي راه غادي تبقى ليكسبرسيون لا ميم ما غاديش نزيد عليها لو سيني موان غادي نخليها هي ريت لانها هي لي بوزيتيف. Donc, quel que soit x appartient à l'intervalle moins 1, 1, راه g du x ديالي راه كتساوي 3 facteur ديال 1 moins x au carré plus x. Et après je développe, غادي يعطيني g du x égale 3 fois 1 c'est 3 moins 3 x au carré plus x. Donc finalement g du x راه كيساوي moins 3x au carré plus x plus 3. Donc voilà, et comme ça كنكون جاوبت على ma question على le de d'exprimer la fonction f sur l'intervalle moins 1 1. Donc في l'intervalle moins 1 1 راه la fonction f ديالي راه هي la restriction ديال راه هي نيت la restriction ديالها في l'intervalle moins 1 1 اللي كتعطينا moins 3x au carré plus x plus 3. Maintenant, on va voir la deuxième partie de cette définition sur le prolongement. Soit T un ensemble tel que E inclus dans T. L'application définie de T vers F qui associe à tout élément X de E l'élément f de X s'appelle un prolongement de F sur l'ensemble T. Donc je remarque bien la définition تقريبا كتشبه la définition ديال la restriction. غير هنايا كيكون عندي واحد l'ensemble E هاد المرة هادي هو اللي كيكون انكلو في ان اوتر انصومبل اللي هو تي. دونك الا كانت لا فونكسيون اف كتنطلق من لونسومبل دو ديبار ديالها او فيغ اف اي كي رولي لي زيليمون اكس باف دو اكس راه لو برولونجمون ديال اف اللي هو جي راه غادي ينطلق من واحد لونسومبل اللي هو بلو جينيرال اللي هو نسميه تي باردون ينطلق من تي فيغ اف et qui relie les éléments x بg du x. Alors العلاقة اللي كاينة ما بين
l'application G ou l'application F, أنه f de x كتساوي G de x. يعني il faut bien noter بأن f de x كتساوي G de x. Donc هذه هي العلاقة اللي كتربط لنا l'application F بالapplication G اللي هي la restriction ديالها. Donc f de x كتساوي G de x. دونك هنا غادي تسالوا علاش هاد اف دو اكس كتساوي جي دو اكس درتها في لابليكاسيون ديال اف وما درتهاش في لابليكاسيون ديال جي. علاش؟ لان هنا عندي هاد لونسومبل تي كبر من لونسومبل او، دونك يقدر يكونوا دي زيليمون هنا في تي اللي ما كاينينش في او، دوكو ما نقدرش ندير هنا جي دو اكس كيساوي اف دو اكس، لانه يقدر يكون واحد لونتيسيدون اكس ما كتحققش في لا فونكسيون اف اللي هو صغر من جي، لان هاد لونسومبل كبر من او. Maintenant غادي ندوزو لواحد لاكتيفيتي اللي من خلالها غادي نفهمو مزيان لو برولونجمون دون application. يعني soit l'application G définie de R-1 vers R qui relie les éléments X la fonction G du X ou l'application G du X égale à 3X plus 1 divisé sur X moins 1, G est-elle bijective? Alors, comme شفنا في le résumé de cours précédent, on a la fonction ou l'application كتكون bijective si et seulement chaque élément de l'image كيكون عنده un unique antécédent في l'ensemble de départ. يعني إلا خدينا واحد l'élément Y appartient à R يعني في l'ensemble ديال l'arrivée خاص بالضرورة هاد l'équation f de x égale à y خاص يكون عندها بالضرورة حل يعني في l'ensemble de départ. يعني خاص يكون واحد l'antécédent x qui réalise هاد l'équation وخاص الحل ديالنا يكون unique. Donc c'est ce qu'on va voir في هاد l'équation. غادي نحاول نحلوها ونشوفو qu'est-ce que ça va donner. Équivalent, je remplace la valeur de f de x par son expression 3x plus 1 divisé sur x moins 1 égale à y, équivalent, je fais le produit des moyennes égal au produit des extrêmes, 3x plus 1 égale à y facteur du x moins 1, équivalent, 3x plus 1 égale yx plus y. Équivalent, غادي نحاول يعني نعزل x بوحدها 3x moins yx égale à y moins 1. Équivalent, x facteur les 3 moins y égale à y moins 1. Après ملي كنوصل لهاد المرحلة هادي غادي يكون عندي جوج ديال لي كا. لو بروميي كا فاش كيكون عندي y différent de 3 و لو دوزيام كا فاش كيكون عندي y égal à 3. علاش غادي ندير هاد جوج ديال لي كا؟ لانه سا مانتيريس انني نقسم y moins 1 par 3 moins y باش نخرج لا فالور ديال x. Et je peux pas diviser على 3 moins y الا كان y différent de 3. Donc si y différent de 3 راه غادي تولي عندي هاد l'équation f du x égale à y équivalent x égale, je divise y moins 1 divisé sur 3 moins y. في هاد الحالة كنقول بأن راه لا فونكسيون راه عندها لا سوليوشن وهاد لا سوليوشن راه هاد l'équation عندها لا سوليوشن وراه l'équation elle est unique. Sinon, si y égale à 3 في هاد الحالة غادي يكون عندي f du x égale à y équivalent et je remplace y بلا valeur ديالو. يعني y qui كان à 3 غادي يكون 3 moins 3 c'est 0, 0 fois x c'est 0 égale à 2. donc في هاد الحالة هادي راه l'équation راه ما عندهاش الحل. Alors, maintenant, est-ce que je peux dire que G est-elle injective? يعني sur l'intervalle R-1. Non, la réponse est non. علاش؟ لأنه ما كتحققش عندي toutes les images عندهم l'antécédent. والدليل هنايا أنه 3 إلا خديت واحد ليليمون ولا واحد ليليمون في l'ensemble ديال l'arrivée
اللي هو 3 جو remarque بان ما عندوش لونتيسيدون ديالو. علاش؟ لان ليكواسيون اف دو اكس ايكال اي ما عندهاش الحل. هنا كيكون عندي اس سيت ايكال ا لونسومبل فيد، لونسومبل ديال لي سوليوشن ديال هادي عندهم اي فيد. دونك راه l'application F elle est pas bijective. On remarque que y égale à 3 n'admet pas d'antécédent l'intervalle R moins 1. Donc, la fonction, donc l'application G n'est pas bijective. Maintenant, on va voir la deuxième question. Les radices fait le prolongement de l'application G. Gallic, à partir du G, définir une bijection de R dans R. Alors, qu'est-ce qu'on remarque? On remarque bien G, il n'est pas bijectif. علاش؟ لأنه ماشي كاع les éléments في l'ensemble ديال l'arrivée عندهم un antécédent في l'ensemble du départ. D'accord? يعني plus précisément, يعني باش نديطايو أكثر، عندنا كاع les éléments في l'ensemble d'arrivée عندهم un antécédent في l'ensemble du départ. إلا عدد واحد في l'ensemble d'arrivée ما عندوش l'antécédent هو 3. كيف ما شفنا في la première question, 3 ما عندوش un antécédent. Donc, باش نحدد une bijection de R dans R, غادي ندير une application F اللي غادي تكون le prolongement de G sur R بحيث غادي يكون l'image ولا غادي يكون l'antécédent ديال 3 غادي يكون هو داك العدد اللي بقى لينا في هذا l'ensemble باش تكتمل R اللي هو 1. يعني باش نفهمو اكثر يعني شنو غادي نديرو، غادي نحاولو يعني باش نفهمو مزيان. إلا اعتبرنا بأن هذا هو لونسومبل دو ديبار ديالي واعتبرنا بأن هذا هو لونسومبل ديال لاريفي، دونك شنو عندي في الحقيقة؟ عندي هذا هو R moins 1 وعندي هذا هو R. الوغ هذا كاينين دي زيليمون في هاد لونسومبل دو ديبار، كاينين بزاف ديال لي زيليمون وواحد ما داخلش في هاد لونسومبل، واحد كاين خارج ديال هاد لونسومبل. وهنا اوسي كاينين دي زيليمون y compris 3. حتى 3 c'est un élément اللي داخل مع هاد لونسومبل. Donc qu'est-ce que je remarque? Je remarque à partir de la question الاولى بان كاع les images ولا كاع les éléments de R عندهم un antécédent في هاد لونسومبل اللي هو R moins 1. un antécédent est unique لان ملي كنت حليت l'équation ديال G du X égale à Y إلا كان Y différent de 3 راه كاع هادو عندهم un antécédent ما عدا 3 ما عندوش antécédent. داكوغ؟ لأن كنا شفنا ملي كان Y كيساوي 3 راه ليكواسيون ما كانش عندها الحل. دونك هنا شنو غادي نقدر ندير باش نرد هاد لابليكاسيون هادي جي نردها بيجيكسيون ماشي غير من R moins 1 مي من R كاملها يعني بما فيها هاد واحد vers R. دونك غادي ناخد واحد هاد ليليمون هذا اللي بقى ليا في لونسومبل ديال لاريفي اللي هو 3 غادي ناسوسيي ليه واحد ليليمون اللي بقى ليا في لونسومبل دو ديبار اللي هو 1. داكوغ؟ باش تكون عندي اون بيجيكسيون واللي كتكون بيجيكسيون en même temps prolongement de l'application G واللي غادي نسميها H. غادي نسميها من الافضل نسميها F.
Donc, je vais dire maintenant, je vais définir une application F, les radis qu'on voit le prolongement de l'application G sur R. Ou les radis qu'on définit بهاد الشكل يعني غادي تكون F, d'accord, défini de R, اللي هو واحد l'intervalle les plus général à la R-1 vers R et qui relie les éléments X les éléments F du X. اللي غادي يساويو هنا غادي تقسمو على جوج F du X غادي يساوي G du X هنا إلا كان X différent de 1 ou F de 1 puisque G il n'est pas défini في 1 F de 1 راه غادي يساوي 3 علاش F de 1 غادي يساوي 3 يعني كيما شفنا في الدياغرام باش نسدو داك الفراغ اللي عندنا باش يكون عندي tout élément في l'ensemble ديال l'arrivée عنده un élément في l'ensemble du départ et comme ça كتكون عندي F est un prolongement يعني زيادة يعني دخلنا فيها F دخلنا فيها l'application G ومازال زدنا عليها شي حاجة أخرى اللي هي F de 1 égale 3 واللي كتحقق ليا bien sûr la bijection. Donc F est une bijection à partir de l'application G, bien sûr, de R vers R. Donc comme ça, quand on a joué à l'activité. Maintenant, on passe au deuxième paragraphe, la partie entière d'un réel. Alors, أول حاجة غادي نبداو بان théorème اللي غادي نأسسو به la définition de la partie entière. On admet la proposition suivante, quel que soit X appartienne à R, il existe un unique K appartiennent à Z tel que X et est compris entre K et K plus 1. يعني X qui est supérieur et égal à K et inférieur strictement à K plus 1. Donc on ne va pas démontrer ce théorème, on va l'admettre, mais ça n'empêche pas أننا نفهموه واحد شوية. بمعنى أنه ملي كناخدو واحد لو ريال كيف ما بغا يكون يعني هاد لو ريال هذا كيكون على شكل جوج ديال الحوايج يا اما هاد لو ريال كيكون عباره عن اونتي يا اما ما كيكونش اونتي. الوغ غادي نبداو بلا كان هاد لو ريال هذا اكس ابارتيان ا زد يعني عباره عن اونتي سي اكس ابارتيان ا زد. الوغ هنايا سي اكس appartient à Z. Donc إلا كان هادي X هذا appartient à Z دونك راه سي ان اونتي. دونك في هاد الحالة هادي راه X هذا كيفاش غادي يكون؟ غادي يكون أكبر من أو يساوي X وغادي يكون صغر ستريكتومون من X بلوز 1. داكوغ دونك راه كيحقق لينا هاد لاكسيون. علاش؟ لأنه راه فعلا راه قدرنا نلقاو واحد كا اللي هو appartient à Z إلي أونيك تيل كو إكس محصور ما بين كا و كا بلوز 1. دونك راه هو نيت هذا راه إكس راه كا ديالنا في هاد الحالة راه هو إكس لأن إكس إيتا أونتي. مثال إلا خديت مثلا إكس إكزومبل إلا خديت إكس مثلا كيساوي 5 راه 5 راه كتساوي 5 دونك غادي يكون كبر من أو يساوي 5 وراه غادي يكون صغر قطعا من 5 بلوز 1 اللي هو 6. داكوغ وهاد لونتي هذا راه إلي بيان سور إلي أونيك. الوغ سينون هاد الحالة هادي إلا ما كانش هادي إكس هذا كينتمي لزد. داكوغ سي إكس n'appartient pas à Z وهذا هو اللي كيهمني. الوغ ملي ما كيكونش إكس كينتمي لزد في هاد الحالة هادي شنو كنعرف بأنه راه هادي إكس هذا دون مانيير دون أوتر راه غادي تكتب على شكل فيرغول. داكوغ مثال إلا خديت مثلا 3 sur 2 مثلا exemple غادي ناخد x égale à 3 sur 2. 3 sur 2 n'appartient pas à Z ولكن إلا خدمتها بلا كالكولاتريس راه غادي تعطيني كتساوي 1,5. دونك إلا شديت هاد 1,5 داكوغ وبغيت نشوف شنو هما لي زونتي اللي كتكون محصورة بيناتهم راه يعني بسميتو بالحدس ديالنا راه غادي تبان لينا بأن 1.5 راها محصورة ما بين 1 ومحصورة ما بين
ما بين جوج دونك راه 1,5 في هذه الحالة هذه راه محصور ما بين supérieur ou inférieur supérieur ou égal à 1 et inférieur ou égal 1 plus 1 اللي هو جوج دونك راه كيفيريفي لينا ديك القضية ديال 1,5 راه كيكون محصور ما بين ك و ك بلس 1 غير حنا هاد ك هذا عطيناه في هاد ليكزومبل هذا عطيناه كيساوي واحد داكوغ جو بو تروفي دوطخ اكزومبل مثلا إلا خديت x مثلا كيساوي p داكوغ دونك هاد p هادي شنا هي إلا درناها بالكالكولاتريس راه تقريبا سي 3,14 دونك x راه كيكون محصور ما بين 3,14 دونك 3 وغادي يكون صغر قطعا من 3 بلس 1 راه هو 4 داكوغ دونك راه x حتى في هاد الحالة غادي يكون محصور ما بين k و k بلس 1 افيك k في هاد ليكزومبل هذا راه هو 3. Maintenant, à la base de ce théorème, on va revenir à notre définition. L'entier relatif K qui vérifie le théorème précédent s'appelle la partie entière du réel X. On le note X entre crochets ou E de X. L'application qui lie chaque élément X de R à E de X dans Z s'appelle l'application partie entière. Alors, l'application partie entière ou la partie entière de réel X, il y a une application qui relie les KIA, E, qui relie tout élément X de R par un élément de Z. هنا كيكون عندي X وهنا كيكون عندي E de X égal à K. بحيث هاد K هذا هو اللي كيحقق لنا هاد لينيغاليتي اللي شفنا في لو تيوريم اولا بتعبير اخر هاد لوكا هذا كيمثل هو لو نومبر اونتيي لو بلو بروش دو اكس لو نومبر اونتيي لو بلو بروش دو اكس واللي كيكون انفيريور دو اكس يعني نعقلوا على جوج ديال هاد الحوايج لو نومبر كا كيكون هو لو نومبر اونتيي لو بلو بروش دو اكس الاقرب الى اكس en même temps كيكون هاد كا هذا هو لو بلو بوتي يعني كيكون لو بلو بوتي يعني كيكون هو الصغير وغادي نشوفوا دي زيكزامبل يعني tout de suite إلا قلت لكم مثلا لا بارتي اونتيير de 5 puisque 5 est un entier يعني est un entier relatif donc راه كيساوي 5 إلا قلنا مثلا لا بارتي اونتيير ديال موان 63 راه moins 63 est un entier relatif donc راه داك راه هو نيت moins 63 maintenant غادي نشوفوا يعني دي نومبر اللي qui sont pas des entiers قلنا لا بارتي entière ديال 2 sur 3 2 sur 3 راه هي 0 دونك راه العدد الصغير في 0 راه غادي يكون هو 0 إلا قلنا لا بارتي entière ديال 5 sur 2 مثلا 5 sur 2 راه هي 2.5 دونك شنو هو إلا قلنا 2.5 راه غادي يكون محصور ما بين 2 وما بين 3 دونك لو نومبر اونتيي اللي غادي يكون صغير من 2.5 وقريب ليه بزاف راه هو 2 داكوغ وإلا قلنا مثلا لا بارتي اونتيير ديال بي كنا كنعرفوا بي بانها كتساوي 3.14 دونك لونتيي ناتوريل اللي قريب من 3.14 راه غادي يكون هو 3 داكوغ الوغ هنايا يلفو جوست فيغ اتونسيون لواحد القضيه انه دائما باش كنرتكبوا واحد الغلط شنو هو ملي كنديروا لا بارتي اونتيير ديال واحد لو نومبر اللي ماشي اونتيي مي كيكون نيجاتيف مثلا ديال موان 6.5 la plupart ديال لي زيليف ملي كيدير هاد لا بارتي اونتيير كيدير كتساوي ناقص 6 alors que ce n'est pas vrai علاش لان الا ردينا البال راه لو نومبر اونتيي اللي قريب من ناقص 6.5 وصغر منه راه ماشي ناقص 6 ناقص 6 راه كبر من ناقص 6.5 مي راه هو ناقص 7 دونك لا بارتي اونتيير ديال موان 6.5 راه كتساوي ناقص 7
la même chose. Il a dire maintenant la partie entière d'IL moins P. Il y a moins 3,14. راه أصغر entier moins 3,14 راه ماشي هي moins 3 mais هي moins 4. Et voilà. On passe au dernier paragraphe, la composition de deux applications. Définition, soit F une application de E dans F et G une application de G dans H, telle que F de E inclus dans G. L'application H définie de E vers H par pour tout X dans E, H de X est égal G de F de X s'appelle la composition des deux applications F et G et se note 0F. On a quel que soit X appartient à E, 0F de X est égal à G de F de X. Alors, يعني la définition elle est pas évidente فيها بزاف ديال يعني شي حوايج اللي كيبانوا compliqués mais غادي نحاولوا نفهموا هاد الكتابه كاملها à partir de ce diagramme يعني غادي نختزلوا به يعني داكشي اللي مكتوب في لا ديفينيسيون وغادي نحاولوا نفهموا clairement ce qui se passe. دونك ملي كتكون عندي واحد لا فونكسيون ولا واحد لابليكاسيون اف اللي لونسومبل دو ديبار ديالها هو او وعندي لونسومبل ديال لاريفي ديالها هو اف اللي كتعطيني كيغولي اكس باف دو اكس وكتكون عندي واحد لابليكاسيون جي اللي لونسومبل دو ديبار ديالها غران جي اي لونسومبل داريفي ديالها اش كيغولي غران اكس بجي دو اكس. الوغ شنو هي لو كومبوزي لا كومبوزيسيون دو دو فونكسيون هاد ليكريتور هادي كتسمى جيرو اف دو اكس واللي كتمثل يعني ليماج ديال اف دو اكس par l'application de g يعني بلاصه ما ندير g دو اكس جو remplace le variable x يعني بليماج ديال x par l'application f. دونك من هنا جات هاد القضيه ديال f دو x خصها بالضروره تكون انكلو في g. علاش تكون بالضروره انكلو في g؟ لانه في الداخل ديال لابليكاسيون جي ما يمكنش ليا ندير الا لي زيليمون اللي كاينين في لونسومبل ديال لو ديبار ديالها اللي هما جي بويسك في الداخل ديال لابليكاسيون جي يعني عبرت عليها اون فونكسيون دو اف دو اكس وعندي اف دو اكس كاينه في اف هاد اف دو اكس هادي كاينه في اف دونك خاص هاد لي زيليمون ديال اف دو اكس خاصهم بالضروره يكونوا كينتميو لجي. من تما درت بان ليماج ديال او بلابليكاسيون اف اللي هي اف دو او خصها بضروره تكون انكلو في جي باش تكون جي اللي ديفيني تكون ديفيني في اف دو او باش تكون هاد ليكريتور هادي تكون عندها مصداقيه تكون فالابل. دونك من هنا سي جو كونسيدير دوز ابليكاسيون اف اي جي واحد لابليكاسيون اف اللي كتنطلق من ار vers R+, qui relie les éléments x, bf du x égale à x au carré. On a dit une application G, les كتنطلق من R+, vers R+, qui relie les éléments grand x, g du x est égal au racine carrée du x. Alors, ma question, c'est de déterminer la composition de deux fonctions g rho f. يعني نديرو هاد g rho f. اول حاجه قبل ما ندير هاد الجيرو اف غادي نشوف واش الامكانيه ديال ندير لو كومبوزيسيون ديال هاد الفونكسيون واش الي فالابل ولا لا. باش تكون هاد الامكانيه فالابل خص نشوف واش كيتحقق عندي هاد لو كونديسيون ديال اف دو او انكلو دون جي. داكوغ نشوف واش اف ديال ار واش الي انكلو في لونسومبل دو ديبار ديال لابليكاسيون جي اللي هو ار بلس. دونك كيسكو جو رومارك بانه اف دو اكس كيساوي اكس او كاري بمعنى أنه les éléments ديال l'ensemble l'image ديال R par l'application F راه كيكون دائما بوزيتيف يعني أي عدد خديتو في l'ensemble du départ إلا وأن f du x كيكون x au carré كيكون بوزيتيف. دونك on a f ديال l'ensemble R راه كيساوي puisque x au carré دونك راه كيساوي R+. غادي يساوي R+. وكنلاحظ بأن R+ راه هو l'ensemble de départ ديال l'application G. دونك راه داخل في l'ensemble de définition ديال G ولا في l'ensemble du départ ديال G. Donc il est inclus dans R+. D'accord. Donc هاد la première condition اللي راها محققة. Maintenant ملي تحققت عندي la première condition غادي نحاول ندير le composé de deux fonctions. غادي نقول
soit x appartient à R. On a G rho f du x égale à G de f du x. Après, je vais remplacer f du x la valeur ديالها غادي يساوي G de x au carré. وكنعرفوا بأن G de x راه هي racine carrée du x, donc راه غادي تساوي G rho f راه غادي تساوي la racine carrée ديال x au carré. Donc finalement راه غادي يكون عندي G rho f du x ديالي اللي هو racine carrée du x au carré, donc اللي غادي يساوي la valeur absolue du x. علاش؟ لأن ملي غادي نحيد الغاسين مع au carré راه غادي تبقى ليا يعني la valeur absolue ديال x. وهكا كنكون جاوبت على mon exemple. Maintenant, on va vérifier quelques propriétés. La composition de deux bijections f et g est une bijection. Et g rho f moins 1 est égal à f moins 1 rho g moins 1. Alors, ملي كتكون عندي f و g جوج ديال كيكونوا بجوجهم بيجيكتيف، alors راه automatiquement بجوجهم عندهم les fonctions réciproques. f عندها une fonction réciproque, une application réciproque f moins 1 et g عندها une application réciproque اللي هي g moins 1. في هذه الحالة لو كومبوزي ديالها جي رو اف حتى هو كيكون بيجيكتيف وغادي تكون عنده اون ابليكاسيون ريسيبروك اللي كتكون جي رو اف موان 1 راه هي اف موان 1 رو جي موان 1. D'accord. La deuxième propriété, la composition des applications n'est pas commutative. يعني نردوا البال انه اف رو جي راه كتخالف جي رو اف. اف رو جي راه ما كتساويش جي رو اف. Maintenant, on passe au dernier propriété fait le paragraphe. Si f est une bijection de E dans f et f-1 sa bijection réciproque, alors quel que soit x appartient à E, f-1 rho f du x est égal à x, بمعنى أنها كتكون هي l'identité de E. Il se note l'identité de E. Et quel que soit x appartient à f, f rho f moins 1 du x égale à x. هي كتولي f rho f moins 1 كتولي هي l'identité de f. Et son note identité de f. D'accord. Ici E كيساوي f, alors في هذه الحالة راه f moins 1 rho f راه كتساوي f rho f moins 1 وكتولي عندي l'identité de E راه هي نيت l'identité de f. وباش نفهمو مزيان يعني منين جاتنا هاد l'identité de x غادي يبان لينا ابارتيغ من هاد لو دياغرام. À partir de ce diagramme, غادي نحاولوا نفهموا منين كتجينا هذيك l'identité du x. Donc on commence par f-1 rho f du x. f-1 rho f du x اللي كتساوي في الحقيقة f-1 de f du x. Alors, à partir de ce diagramme, f du x هي l'image du x par l'application f اللي هي كيف ما مرسومة بهذا الأحمر راه هي y. Donc c'est f-1 de y. Ou la même chose, f-1 du y هي l'image du y par l'application réciproque f-1 اللي كترجع ليا عاوتاني ل x. Donc كتساوي x. Donc هنا je remarque بأن l'application كتمشي حتى ل y وكترجع عاوتاني ل x. Donc في هذه الحالة هذه كتولي عندي f-1 rho f راه كتولي هي l'identité de E. علاش l'identité de E؟ لأنها انطلقنا من l'ensemble E ورجعنا ليها عاوتاني. D'accord. La même chose إلا بغينا نديرو f rho f moins 1 de y. f rho f moins 1 de y اللي كتساوي f de f moins 1 de y. Alors كتساوي شنا هي f moins 1 du y؟ f moins 1 du y راه هي l'image ديال y بلابليكاسيون f moins 1 اللي غادي تعطينا هي x. c'est f du x. Ou la même chose, f du x, c'est l'image du x par l'application f غادي تعطينا y. Donc, je remarque finalement بأنه
f rho f moins 1 du y راه ما يمكن تكون إلا يعني l'identité ديال f. علاش f؟ لأننا انطلقنا من l'ensemble ديال l'arrivée اللي هي f واللي كتمثل l'ensemble du départ ديال y وديال l'application f moins 1. فوالا اي كوم سا كنكونو سالينا هاد لو ريزومي كنتمنى انكم تستافدوا منه et on se retrouve يعني prochainement في la correction de la série numéro 2. Au revoir et à très bientôt.